علی شاہ مردان امام کبیرا علی شاہ مردان امام کبیرا کے بعد سے نبی شد بشیرا نذیرا کے بعد سے نبی شد بشیرا نذیرا علی شاہ مردان زمین آسمان عرش و کرسی بحکمش زمین آسمان عرش و کرسی بحکمش علی علی کل شیء قدیر علی علی کل شیء قدیر علی شاہ